সালাতু সালাম গো আমার দরুদ সালাম গো আমার কয় নবী মুস্তফায় তোমরা যদি যাও গো মদিনায় তোমরা যদি যাও গো মদিনায় সালাতু সালাম গো আমার দরুদ সালাম গো আমার কয় নবী মুস্তফা আজকে যথাযথভাবে সুন্দর সুশৃঙ্খল ভাবে ইতিমধ্যে পালিত হয়ে গেছে গত বছর পত্রপত্রিকা মিলিয়ে বলেছেন 25 লক্ষ অধিক মানুষ হবে এবার বলা হচ্ছে আপনারা দোয়া করবেন আপনাদের কাছ থেকে দোয়া চাই আবার হুজুর কাছ থেকে দোয়া চাই হুজুর কেবল জায়গায় করবে মদিনা শরীফের মাটি اللهم صل على سيدنا محمد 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 مدينة شريف رباجي স্বর্ণের একটি মিম্বর আছে ও ইয়া আল্লাহ ইয়া আল্লাহ হাম তওবা করতে হ্যায় তওবা করতে হ্যায় তমাম গুনাহোঁ সে ছোটে বড়ে জিতনে গুনাহ ہم نے کیے ہیں سب سے توبہ کرتے ہیں آئندہ کے لیے وہ کام کریں گے جس سے اللہ رسول راضی ہوں اور وہ کام نہیں کریں گے جس سے اللہ رسول ناراض ہوں مبارک دن کے صدقے اللہ عالم اسلام کے مسلمانوں کی طرف خیر فرما
اللہ ہمیں دیش کو ترقی نصیب فرما، جتنے نیک مقاصد ہیں اللہ پورے فرما، جو بے اولادیں ہیں انہیں اولادی عطا فرما، جو بھائی جس جس مصیبت میں مصیبت سے چھٹکارا عطا فرما، جامع اور انجمن کی دین اور طریقے کی خدمت کرنے کی توفیق عطا فرما، دونوں جہانوں کی بہترین نصیب فرما یا اللہ، جتنے بھائی پھر بھائی دین اور طریقے کی خدمت کرتے کرتے دنیا سے گزر گئے ہیں، اللہ ان کے درجات کو بلند فرما، پسماندگان کو صبر جمیل عطا فرما، کافی پیر بھائی گزر گئے ہیں، اللہ جلال صاحب گزر گئے ہیں، یعقوب صاحب گزر گئے ہیں، اللہ جتنے بھائی گزر گئے ہیں اللہ سب کے اللہ غریب کی جنت فرما، ان کے درجات کو بلند فرما، اور ان کے جو بچے باہر رہ گئے ہیں ان کو ان کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرما، جتنے نیک و مقاصد ہیں اللهم احفظنا واحفظ اولادنا وآل بيتنا مما لا ترضاه، من غلبة الأعداء ومن غلبة الدين وقهر الرجال، من النفس والشيطان والشهوة والنفس والهوى، من المرض والألم والتذلل في الدار، ربنا تقبل منا انك انت السميع العليم، جميع دعواتنا ونياتنا وحاجاتنا بالخير، بعزة لا اله الا الله. Thank you.